دا خوی خیالونا دی دیدار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی دا خوی خیالونا دی دیدار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی او کلا چی ورزی حضرت پلور د معراج کلا چی ورزی حضرت پلور د معراج بوراک خوڑر خیستا دے چی رفتار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی دا خوی خیالونا دی دیدار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم پا غم کی چی وطن میں مدینہ وی او تل یم پا غم کی چی وطن میں مدینہ وی او خوگی دمرنم دے چی دا خار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی دا خوی خیالونا دی دیدار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی او کم خواتا چی گورما د یار میں عاشقان دی یا کم خواتا چی گورما د یار میں عاشقان دی عاشق دمرا محبوب دے چی دا یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی دا خوی خیالونا دی دیدار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی تل یم فکرونو کی چی یار بسمرا خلی وی